شپینا توقع دیرو درجات بانے آبیتائی دشپولا دمیاشتر کرون انسان دیر زیاد بیدار وے اللہ فرمائی وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم اللہ ازمائی پفضات بانے قسمی ماہ عزت ورکرے بنی آدم نرا دا آدم علیہ السلام اولاد میں عزت من گرزوارے بہتر میں گرزوارے دشپونا دا بہتر دے احل دلا چی دشت قرآن کریم کو وجبانی دا غشبی برکات اللہ بدالا فضیلت ورکرے پنوش پوانی بہتر ہے گرزوارے پنوش پوانی نشد کمی او انسان تعلق راشید اللہ کتاب سرا دکمی سری تعلق راشید اللہ کتاب سرا دکمی جبی تعلق راشید اللہ کتاب سرا دکم استرگ تعلق راشید اللہ کتاب سرا دکم غبن تعلق راشید اللہ کتاب سرا دا بہتر نہیں دا اللہ منتج تنسیلاً شدینا عزیمی تیشبیہ فضیلت بیان کو کہ اللہ علیہ شدینا منظر میاشتنا بہتر و گزولا تاب اللہ دلکونا دکرون انسان نا اتا بہتر گرزئی دغا جب شدینا دا بہتر شلی داستگی بہتر شلی دغا خلچ شدینا دا بہتر شلی اللہ سنا دا پی بہتر شلو وکام بانی شد اللہ کتاب دزدکول پاری انسان قدمون واقص دل وکما لاسون بانی شد اللہ کتاب دا واقص دو کما بگون بانی شد واقعی دو کما استرگ بانی شد لکا ترک للا دا انسان کیا بہتر گرزی دا اللہ خانہ بہتر گرزی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیو ان اللہ یرفعو بهذا الكتاب اقواما ویضعو به آخرین دری کتاب سر چرشا تعلق رائنا انسان اللہ چطائی دا امنا حاتیم مشتائی انسان عزت و کرامت چلنا کم دنو انسان امتیاز و کربراوی انسان چلنا رو معزز گرزی اور دنیا کی ہم اور دنیا آخرت کی ہم اور کمی انسان سے قرآن کریم راست تعلق نہیں بلکہ دے بلاکش دری مقابل جوش قرآن کریم منکر شی قرآن کریم تکذیب کئی اور قرآن کریم سے باعث استضاء ٹوٹ گئی قرآن کریم سے قائبانی اعتراض کئی دا مختلف جوش رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی داخل بشرین اللہ ذریع لکی داخل اللہ ذریع لکی قرآن کریم مقابل شکر لکن اللہ ذریع لکی اللہ اقتبار کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیت اللہ کی اللہ کتاب تلاوت کرو اللہ کتاب اللہ سو اور رنگی یو سیوں پکابیرکم مکہ کی نظر من الحارس آغا کوشش کا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلاوت دا خلق وانوی رسول اللہ دی تلاوت تشریح نصوب وکیلی رسول اللہ دا قرآن کریم بیان دا شریح نصوب وانوی صفال ورنشی دائف مقابلے کی یہ پروگرام جو دا ایران میں شریح اڈوی دراوس دی اور اڈوی شریح آغلے باری مجلس دامنا قطر اور مجلس کی شریح اڈوی میں گڑاولی اور بائیوانی میں سندری وقفیلی اور خلق تبیداویل شرازی شریح آدی توقیلی دا محمد صلی اللہ علیہ وسلم فعلم وردی دا محمد صلی اللہ علیہ وسلم فعلم وردی نخلق شریح قابلانی میں مسلبکاو اور آنگی پائی مسلبکاو زکاة دا گن تکورا دی سرودنا دی شیم تجرینا دا شیطان کوششن دیر زیاد دی اور نفس سماعیت ملان دی دا قرآن کریم مجالس تعاذ زیدل اور قرآن کریم اور ادرس دکول دا خڑی زیاد بود راوی زکا انسان کوشش شیطان کوشش لائی چرا انسان دریولی پائیگین شینا محروم کی قرآن کریم تکین نہیں قرآن کریم مجلس تجرین دے حاضر نشی اور دین منکی اور یقینی خبرات قرآن کریم درس تجرینا کلم درس کونو کسان مخاطبین تجیبور کن بائی من وقور آگئی اور دشی یا سیاد من سدرس کناس ناول ملیسی چی طول اشپا میں کئی اور اولا چی سید سم لگا
نعم على خوف ناراض إذا ذكرت كده سمع مقصد بلاي جاء خوف راشي بخوف ناراض والقدرة كاره شستاي انتر سكينة ويستدس خوف راشي راستري دون آنت شدي وإذا کوشش کوم چې د خبرې وانه ویلات خوب نیوي مو کار نگی نو قرآن کریم شیطان مونږ دی بل شي هم ګورې په خپل اخو بولنه وایي خو ګورې او قرآن کریم درس ته چلاله کنه به خو څنګه او خو باندې وایي زکه چې نه هغه مختلفي وسوسې چې نه راوړي یا جماعت نه مال مدرسې نه پاره ته د دنیا ورانه شوی دا 15 منټه بناس نه یا 10 منټه بنای پاس شیطان د دومره زور لګوي کنه دومره وسوسې ورغوي چې هغه 10 منټه هغه باندې الله سورې دغه وي چې ما الله سورې دې باندې ناس تاوبل دومره بیا او دې نظر کوشش راي قرآن کریم په دې خیر دې کنه الله تعالی خیر ورې د دې خیر د شیطان انسان نه لري چې دا خیر د انسان حاصل کی الله فرمایي ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا چاله قرآن کریم آئے مرکلش قرآن کریم سره تعلق نصیب شو په شکرانی هر طریقې سره دا انسان غوړوي بهترین انسان دا وځي رسول الله صلی الله علیه وسلم فرمایو خیرکم من تعلم القرآن وعلمه بهترین بتاسو بیا انسان نشه قرآن زکی اور انگی نو دکھے دا بہتر انسان ہے اللہ تا بہتر ہے مالاوی پر کتاب خدا فربیلا سن کی حکم کنو استفائنا من عبادنا مارا زن بندگانو ندی غرقی زن کورون نمیرا وستی زن قلل نمیرا وستی دا استفا لاکی فانہم ظالم لنفسی نبادی بیادی کی آخر کی چاہے ظلم تو ان کی خود زانون والے گناہوں نکی اور ان کی گناہگاری وَمِنْهُمْ مُقْتَصِدٌ بعضی دے مطلب کلاس و چاہ درمیانوار حسنات و سیاحت برابری گناہوں انتشیر ہونے دارنگی نیکی کارنے انتیوی قرآن کریم وارد روز دیکھو ظالم کے آغت ہوا شیدو پر کو طلاق دنو آئیو قرآن شریعن دا رائنو دا درس و تدریس کری اور آنگی شاہ دیو رضاوی مداف ظالم شو اور ظالمات جو نمیاش کی رشتے ہیں اللہ کتاب دفیرت والا اور آنگی دو نمیحنت دیو کو اللہ کتاب سے اللہ تعلق اس ہمیشہ ہو ساتا جاری ہو ساتا ظلم چاہتا شریعن آؤنی بعض شریعن آت درمیان نہیں سنست شریعن قرآن سے ہم تعلقی اگناؤنن داغینا کی دریم قسم کیا دے وَمِنْهُمْ مُسَابِقٌ بِالْخَيْرَاتِ بِإِذْنِ اللَّهِ چاہاں کی گیدن کے خیرات دا نیکو کارون قول دا بِإِذْنِ اللَّهِ اللہ پر توفیق اور اللہ پر حکمان بالخیرات نماز سے قرآن کریم درس دے قرآن کریم خودلہ راغی درس و تدریس دے کم طالب العلمان چاہی لارو فارغ شماعی درس قرآن کریم شروع کو نور خلق تشرینا پیدا شروع لا قرآن کریم ہم مقصد بیان دلاغی بیان کئی مدہ اور آگی تشرینا گناہوں نظار ساری گناہوں نے کئی حسنات ہی اور سیاحت شرینا اللہ میں گائی نظام ساری اور قرآن کریم بیان کئی کنو مناسابقم من خیرات اللہ وی ذالکا والفوز الفضل الكبیر دا استفاش دا مداخل یولی فضل اللہ اللہ کتاب تک نولے چکرا چیزے گناہگار ہونے گناہوں انتشوی آخرت ان پر ایک اشترے اللہ فضل خبشوے ہے کہ اللہ فضل لا مستحق کردے نارا فضل کبیر راسر دنیا کی اللہ کتاب دا اللہ فضل دے دا اللہ کتاب چی دنیا کی اللہ تعالیٰ فلاس کی درکن فتاوانی فضل کبیر ہوشو دا فضل کبیر دے خدا فضل کبیر دسی فضل کبیر دے چرا سبب گزی دپارا تفصول لا فضل کبیر داخلتا چاہ جنت دے دائی سبب دے لے اللہ دا قرآن کریم کی تاصل استری دے خدیوانی چرا قرآن کریم دا اللہ و استراحاتی زمان لا دا ما ترا سر دیوانی کی قرآن کریم کی دنیا کی چاہوات اس کنو دا انسان جنت نمال اللہ ورکو شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ ذکر کی
पदी दुनिया की यो जन्नत दे आवाज़ जन्नत तजिसो पर दुनिया की नए दाखिल शे दाखिल निशिना आखिरत जन्नत निशि दाखिल दे अगर दुनिया जन्नत से नागला तो कुरान करीम मजलिसना और मितफरना अल्लाह ये दर्स और तदरीस इल्म हासिल और अल्लाह की ज़मीन नसीब की और अल्लाह ने रामेश्वर पर इख्तियार कर दूँ ताल्लुक़ लरूँगी